نورتنا. الله عليك. نور خطر صدق امس. اشكرك. راح الوزك اذا ما اخليها هي تجي تخطبك انا مو لازم. والله وقت. دلع حبيبي دلع. سوي لي لحية. شو اسوي لك؟ لحية. لحية؟ شو اسوي لك؟ سوي لك ايش؟ وين؟ باو على وجهك. وين اللحية؟ هي وين؟ سوي لحية واسكت يلا. الله يساعدك حبيبي. الله يسعدك. اشتغل اشتغل. ايه؟ بس اشتغل. يلا مستعجل. هذا مال اللي جاي. ايش؟ شي منور منور مع الشعر. اصبر ما عليك. يلا لا بسرعة. ايه وين الحنة مالتك؟ اللي حواجب. ان شاء الله. شلون حبيبي؟ حواجب. دلل دلل كل شيء اسوي لك. يلا يلا. اندعم. شلون التسريح؟ اندعم؟ اي. اي ترى غير وجهك هذا تفكر جيتي هسه. يلا. شعرك جاي يساقط. عادي يلا عادي. هذا اندعم دعمه اختك. حواجبي. اي اي دلل. يلا. دلل شو تريد اسوي؟ حواجبي بسرعة وشعري. يلا يلا. تهنى. يا حبيبي ايه قلبك ايه. يلا. ها؟ شواربي يلا نص. شو السلام ورحمة الله. سلام. ها وين نواف؟ يلا. لا تسلم يلا بسرعة. بس استعجل. اي يا ابو جاسم دلل. حواجبك؟ ايه. وقف لي بس وقف لي بس وقف لي. يلا. شنو هاي التسريحة اللي مسويها؟ لا ذوق لك اقلل لك شعرك. لا تقص عوفه. اي يا ابو جاسم. عوفه. تريد تطلع حلو. يلا. تشبثك. سوي لي لحية. ايش؟ بسرعة. لحية. ايش؟ اريد لحية. يعني هي مرضتك على مود لحيتك؟ ايه. هي وينها؟ موجودة طلعها. بس اسوي لك. هسه نطلعها يلا. تريد لحية مو؟ إيه. طلعت. هي طلعت خضرت على وجهك هذا. جديدة. عجبك انا قابل اغشك؟ سكسوكه. كل شيء. كل شيء؟ حتى بلساني خلي شعر. بلسانك؟ ليش؟ ما تريد تبوسه؟ يلا. لك والله انت لا حلو خوش. تمام. خوش انا اقول لك خوش. والله ودي. شنو؟ غصبا ما عليك. وقف لي حبيبي وقف. تمنية. ايش عليك؟ بس فما ابو جاسم قعدت. يلا. صار ازدحام. يلا. يا ما تقدر. اقول لك لا تفتح عينك دير بالك ترى تأذى. شو انا ما ارتاح. شنو؟ ايه. صحيح عليه مو؟ اقول لك انت تسوي. مو الولد يتاخر. احس مي على شعرك. ايه ايه هذا مرطب. آه. مرطب شفه. حبيبي بعد ايش ناقصك؟ افتح عينك. افتح لا تخاف. ايش ناقصك؟ حلو. ها حلو. شاب لو مو شاب؟ شاب. منو؟ شاب. متأكد؟ ايه. جاسم يلحق. يا تربلي. يقول لك يا تربلي. يلا اشتغل اشتغل. بس ايش بقى ايش اسوي لك؟ ايش؟ ها؟ دخل راسه جوا بس فوق ما اريد اروح. نعيمه. اصبر ما عليك. قوم غسل غسل حتى حطك منظفات. يلا حبيبي يلا. قوم قوم. بتفقر بتفقر. يا طيب. تاخرت يا ابو جاسم. لحظة ابو جاسم هسه هذا. يلا صديقي تعال احطك منظفات. بس ابو جاسم حط منظفات. اقعد اقعد. انا اعرف اخرك يا ولد والله، بس مع مين تجي؟ اعطيك تشبيه. استريح. يلا. حبيبي حمودي الله يسلمك. ايش؟ الله يخليك. بيدك؟ يلا فضنا معاوية. جاسم تصبر هنا. الساعة 5 يا لا تفتح عينك. جاسم ها وين؟ ما اريد افتح. هسه صاحبي يقول. يا معود شنو هسه احنا يوم البيبسي؟ تعال هذا مي، تعال تعال. صديقي ظل مغمض، هسه انا انظف لك وجهك. لا لا لا. ما في شيء. تفتحها. خرب يومك محول هذا الولد، خرب بيك محمد.